من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب السواك. مانا بۇ مىسۋاك قىلىشنىڭكى بابى دەيدۇ ئەمدى. مىسۋاك قىلىش. يەنى مىسۋاك قىلىش دېگەن ئەسلىدە مىسۋاك دېگەن مۇشۇ چىشىنى يۇيىدىغان، چىشقا سۈركەپ، مۇشۇ بىر دەرەخ بار، شۇ ئەرەب يېرىم ئارىلىدا. شۇ دەرەخنى، يەنى بەك چوڭمۇ ئەمەس، كىچىكمۇ ئەمەس، مۇشۇ قولدا، مۇشۇ بارماق قولدىكىدەك مانا بۇ ياغاچلارنى ئەكېلىش ئارقىلىق، ئۇنى ئاندىن كېيىن مۇشۇ چىشقا سۈركەپ قىلىدىغان مۇشۇ ياغاچنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئاشۇنداق قىلىشنى مىسۋاك دەيدۇ. بىز ئۇيغۇرچىدا ئەنە مىسۋاك قىلدى دەيمىز. مانا بۇ يەردە بابۇ سىۋاكى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى سىۋاك ۋە مىسۋاك ھەر ئىككىلىسى نېمە ئۇ چىشقا. مانا بۇ سۈركەپ قىلىنىدىغان نەرسە بولغاندىكىن، مانا بۇنى نېمە دەيمىز؟ مىسۋاك قىلدى دەيمىز. ئەسلىدە سىۋاك دېگەن بۇ ئەجۋەب ۋاۋى. يەنى ساكە يەسۇكۇ پا، يەنى ساكە پاھۇ. يەنى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئاغزىنى مىسۋاكلىدى دەيدۇ. يەنى مىسۋاكلىدى، مىسۋاكلايدۇ. سىۋاك دەيدۇ. قاچانكى شۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئاغزىنى مانا مۇشۇنداق قىلغان بولسا، شۇ مانا مىسۋاك قىلدى دەيدىغان گەپ. ئەمدى ئۇنىڭكى يەنە بىر، مەسىلەن، ياغاچ بىر نەرسە مۇشۇنداق بولغان بولسا، مانا ئاغزىنى، مەسىلەن، ئاغزىنى چاقىدى دېگەن گەپنىڭكى ئۆزىدە، يەنى فەم دېگەن گەپنى دەيمىز، ئىستاكە. يەنى ئىستەپئەلە بابىدىن چىققان، يەنى ئىستاكە دېيىلىدۇ ئەمدى. ئەمدى شۇنىڭدەك سىۋاك دېسە، سىۋاك دېگەن مىسۋاك قىلىش، يەنى مەسدەر دېدۇق. يەنە شۇنىڭدەك ھېلىقى ئەرەبلەردە ھېلىقى ئاشۇ ياغاچنىڭكى ئۆزىنىمۇ، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى مىسۋاك، يەنى سىۋاك دەيدىغان گەپ ئەمدى. ئەسلىدە مىسۋاك ناماز تاھارەتنىڭكى ئىچىدىكى بىر سۈننەت، ناھايىتى سۈننىتى مۇئەككەدە. يەنى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بەزىلەر ۋاجىپ دەيدۇ، بەزىلەر سۈننەت، سۈننەت مۇئەككەدە دەيدۇ. ئەمدى بۇ مىسۋاك قىلىشنىڭكى ئۆزى نامازغا، يەنى سۈننەت دېگەنلەر بار، تاھارەتتە سۈننەت دېگەنلەر بار، ئۇنىڭدىن باشقا ھەر قانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا مىسۋاك قىلىشنىڭكى ئۆزى ئەپزەل دەپ قارايدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۆۋەندە دېيىلگەن ھەدىسىگە ئاساسەن. بۇ يەردە مىسۋاك قىلىشنىڭكى ئاساس مەقسەت، بۇ ئادەمنىڭكى شۇ ئاغزى بۇراپ قېلىش ئىشى بار ئەمدى. ئادەمنىڭكى ئاغزى مۇشۇنداق ھەر خىل سەۋەبلەردىن ئاشۇ ئاغزى بۇرايدىغان گەپ، يا بىر كېسەللىك، ياكى بولمايدۇ. ئۇ ئادەمنىڭكى مۇشۇ چىشىدا مۇشۇ يېگەن يېمەكنىڭكى ئۇزۇن تۇرۇپ قېلىشى. شۇنىڭ بىلەن ئۇ يەردىكى ئۇ يېمەك ئۇ يەردە تۇرۇپ قالغاندا ئۇ يەردە مىكرو بولۇپ سېسىپ، سېسىش ئارقىلىق ئاغزى بۇرايدىغان مۇشۇنداق ئىشچۇ كېلىپ چىقىدۇ. مۇشۇنداق ئىش كېلىپ چىققاندىن كېيىن، ئەسلىدە ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزى، مانا بۇ ناھايىتى پاكىزلىقنى مانا تەلەپ قىلغان بولغاندىن كېيىن، بىر ئادەمنىڭكى ئاغزىدىن مۇشۇنداق سېسىق پۇراقنىڭكى چىقىشنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەمنىڭكى ئاغزىدىن قۇرئان، زىكىر، تەسبىھ ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسىلەر چىقىدۇ. چىققاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە پەرىشتەلەر بار. ھەم ياندىكى ئادەمگىمۇ ئۇمۇ نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. بۇ ئەسلى ئادەمنىڭكى تەبىئىي، مانا بۇ ئىشلىرىغا نېمە ئۇ؟ زىت. بولۇپمۇ مۇشۇ ئاغزىنىڭكى تازىلىقىنى ناھايىتى بەك ئەھمىيەت بېرىش كېرەك. مانا بۇ توغرىدا تۆۋەندە ئوقۇلىدىغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىگە قارىساق، مانا بۇنىچۇ بىلدۈرىدۇ. بۇ بىزنىڭكى رايونلىرىمىزدەك، مەسىلەن، مىسۋاك دەرىخى يوق، ياغاچ. ئۇ چاغنىڭ قانداق قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاچچىق، ئاشۇنىڭغا ئوخشايدىغان بىر ياغاچ، شۇنداق دەرەخلەرنىڭكى شاخلىرى بولسا، شۇنى ئەكىپ قىلسىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ئۇ دەرەخنىڭكى، مىسۋاك ئاشۇ ئەرەبىستاندىكى دەرەخنىڭكى، ئاشۇ شەكىلدە مىسۋاك بولۇشنىڭكى ئۇنىڭكى، مەسىلەن، چىشىنى پارقىرىتىش، ئاغزىدىكى سېسىق، مۇشۇنداق پۇراقلارنى كەلتۈرۈش، چىشىنى چىڭىتىش دەيدىغان تېببىي تەرەپتىن ناھايىتى جىق پايدىسى بار ئەمدى ئۇنى دېيىلىۋاتىدۇ ئەمدى. ئەمدى ئۇ نەرسە يوق. ئۇنىڭكى ئورنىغا، مانا بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە ئاشۇنداق تەھارەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە مىسۋاك قىلىش تاھارەتنىڭ ئىچىدىكى بىر سۈننەت. ھەم شۇنىڭدەك تاھارەتنىڭ سىرتىدىمۇ ناھايىتى ئوبدان بىر ئىش داۋاملىق قىلىپ تۇرۇش كېرەك. ئاغزىنىڭكى ئۇزۇن مۇددەت بىر نەرسە يېمەي، ئاغزىدا مۇشۇنداق يېپىق ھالەتتە تۇرسا يا سۆزلەشمەي يا بىر نەرسە يېمىسە، بۇ ئادەمنىڭكى ئاغزى بۇراپ قالىدۇ ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ داۋاملىق ئاشۇنداق قىلدى دەپ بار. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىچۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى قولدا قىلسا، ئۇمۇ بولىدىغان گەپ. ئەمدى مىسۋاك بىر نەرسە بولمىسا ياكى ياغاچ بىر نەرسە قىلالماپتۇ. ئەمدى شۇڭا بەزى ئادەملەر شۇ ياغاچنى بولسىمۇ شەكىل جەھەتتە مۇشۇنداق قىلىدۇ. ئەمدى ھېكمەتنىڭكى شەكىل جەھەتتە قىلىشى بىلەن بۇ ئەسلى ئۇنى يول قويۇشنىڭكى ئەسلى ھېكمەتكە مۇۋاپىق ئەمەس. ئەسلى بۇ مىسۋاكنى بۇ يول قويۇلۇشى، بۇ نېمە ئۈچۈن؟ ئاغزىدىكى پۇراقنى كەلتۈرۈپ، مۇشۇ ئاغزىنىڭكى پاكىزلىقىنى ئۇنى ئەسلىگە كەلتۈرۈش. پاكىزلىق ساقلاش، پاكىزلىق قىلىش، پاكىز، تەمىز مۇنداق ھالەتكە ئەكېلىش. شۇ سەۋەبتىن قويۇلغان. ئۇ جەھەت، شەكىل جەھەتتە، يەنە مۇشۇنداق بىر ئىشىم بار، ئەمما شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن. بىزنىڭ ما يەردە يوق. ئەمما شەكىل جەھەتتە بولسا، مەن ئەگىشىشىم كېرەك دېسە، ئۇ ساۋاب. لېكىن ھېكمەتنى ئۇنتۇلۇپ قالماسلىق كېرەك ئۇنىڭدىكى. نېمە ئۈچۈن قىلىندى دېگەنلىك نېمىسىدە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە چىش چوتكىسى بار. ھەم چىش چوتكىسى بارلىققا كەلدى. ئەسلىدە ئىمكان بولسا، مانا ئاشۇ مىسۋاك ياغىچىدىن ئىبارەت بولغان ياغاچنى قىلغىنىمىز ياخشى. ئەمما ئۇ بولمىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ھازىرقى مىسۋاكنىڭكى ئۆزىنىمۇ داۋاملىق ئاشۇنچە ئىشلىتىشىمىز كېرەك. مەسىلەن، ئەتىسى ئاخشىمى، قوپىدىغان چاغدا، ياتىدىغان چاغدا ۋە ئۇنىڭدىن باشقا ئۇزۇن مۇددەت گەپلەشمەي ياكى بىر نەرسە يېمەي، مۇنداق تۇرۇپ قالساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاغزىمىز چوپ بۇراپ قالىدۇ. بۇنى دېيىشمۇ ھاجەتسىز، ھەممە ئادەم بىلىدۇ. لېكىن بىلىدۇ دەپ قويغان بىلەن بۇ ئىشنى قىلمايدۇ ئەمدى. بۇ بىر سۈننەت. بۇ تازىلىق دېگەن ئىماننىڭ يېرىمى بولغاندىن كېيىن، تازىلىق جەھەتتە ئەڭ ئىپادىلىنىدىغان نەرسە بىر ئادەمنىڭكى ئاغزى، مانا شۇ قولتۇقى ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ بۇرايدىغان يەرنىڭكى يوق بولۇشى. مانا ئۆزىنىڭ شەخسىي تازىلىق جەھەتتە. بۇنىڭغا قاراپ بىلىنىدىغان گەپ بۇ. الفصل الأول. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لولا أن أشق على أمتي لأمرتهم بتأخير العشاء والسواك عند كل صلاة. متفق عليه. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبى ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر شۇ بولمىسىكى، شۇنىڭ قورقۇنچى بولمىسىكى، مۇشەققەت سېلىپ قويغايمەن مېنىڭ ئۈممىتىمگە. لەۋلا دېگەن ئەمدى بۇ يەردە ئىككى جۈملىگە كىرىدۇ. بىرسى بولمىسا يەنە بىر بولۇشنىڭكى. لەۋلا ئەلىيۇن لەھەلەكە ئۆمەر دېگەندەك، ئەلى بولمىسا ئۆمەر ھالاك بولاتتى دېگەن گەپ. ئەلى بولدى. ئاندىن كېيىن ئۆمەر نېمە بولمىدى، ھالاك بولمىدى دېگەن گەپ. ئەگەر مۇشەققەت بولۇشتىن قورقۇنچ بولمىغان بولسا، بۇ يەردە مۇشەققەت بولۇپ قالىدۇ، شۇڭا مەن ئۇنى ئۈچۈن قىلمىدىم دېگەن گەپ. بۇ يەردە ئەشۇققۇ، ئەشۇققە، يەنى ئا يەردە ئەننىڭكى ئۆزى، بۇ ھەرپ ناسىب، يەنى ھەممىمىزگە مەلۇم. شەققە يەشۇققۇ، بۇ يەردە ئەشۇققۇ، بۇ مۇتەكەللىم. يەنى مۇشەققەتكە سېلىپ قويۇش. يەنى ئېغىرچىلىق، كۈلپەتكە ئۇنى نېمە قويۇش، سېلىپ قويۇشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مۇشەققەت. ئەشۇققۇ دەيدۇ. مېنىڭ ئۈممىتىمگە مانا ئېغىرچىلىق قىلالمايدىغان ناھايىتى مۈشكۈل ئىش بولۇشتىن قورقۇنچ بولمىغان بولسا ئىدى. مۇشۇنى قىلسام مۈشكۈل ئېغىر كېلىپ قالىدۇ ئۇلارغا. شۇنىڭ ئۈچۈن ئاشۇنداق ئىش بولمىغان بولسا ئىدى. مەن بۇيرۇيتتۇم، مەن ئۇ ئۈممىتىمنى بۇيرۇيتتۇم دەيدۇ. ئەمەرتۇ دېگەن پەرز قىلتىم، ۋاجىپ قىلتىم. مەن شۇ ئۈممىتىمگە نېمىنى؟ خۇپتەننى كېچىكتۈرۈپ ئوقۇشنى. خۇپتەننى كېچىكتۈرۈپ ئوقۇشنى مەن بۇيرۇيتتۇم، پەرز، ۋاجىپ قىلىپ بەكىتتىم. مۇشۇ خۇپتەننى كېچىكتۈرۈپ ئوقۇشنىڭكى ئۆزى ئۈممىتىمگە ئېغىرچۇ كېلىپ قالىدۇ. مۇشەققەت، جاپا مۇشەققەت تارتىپ ئۇخلايمەن دەپ، ئۇ كەينى كېچىكتۈرۈپ ئۇنداق قىلسا، بۇ جىق ئىشلار مانا ئېغىر كېلىدۇ. شۇ جەھەتتىن، مۇشۇ ئېغىرچىلىق كېلىش دېگەن جەھەتتىن قورققانلىقىمىز ئۈچۈن مەن ئۇ خۇپتەننى كېچىكتۈرۈش دېگەن ئەسلى پەرز بولغان ئىشنىڭكى ئۆزىنى مەن ئۇنىچۇ بۇيرۇمىدىم. بولمىسا بۇيرۇپ پەرز قىلىپ، خۇپتەننىڭ ۋاقتى ئاشۇ تاڭ نېمە، قىزىل شەپەق يورۇغان نېمە، يوقىغاندىن كېيىن ئەمەس، مانا ئاشۇ كېچىنىڭكى ئۈچتىن بىرى كەلگۈچە ئاندىن كېيىن بولىدۇ دەپ بەكىتتىم. لېكىن ئۇنداقچۇ قىلمىدىم دەي، مۇشەققەت بولمىسۇن دەپ. ۋە يەنە بۇيرۇيتتۇم دە، بۇيرۇيتتۇم مەن. ۋە بىسسىۋاكى دېگەن يەنە تەخىرگە ئەتىپى. ۋە يەنە بۇيرۇيتتۇم جەزمەن ئۇلارنى مىسۋاك قىلىشقا. يەنى ئاغزىنى مىسۋاكنى ئىشلىتىش ئارقىلىق پاكىزلەشكە ھەر نامازدا. ھەر ناماز قاۋۇ، بۇ يەردە ئام. مەيلى پەرز بولسۇن، بەش ۋاق قىلىشقا دېگەن گەپ. ۋە ئۇنىڭدىن باشقا سۈننەت ۋە ھاكازا ناماز بولسۇن، ھەر نامازدا ئوقۇيدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە چىشىڭىزنى مانا چوتكىلاپ، مىسۋاك قىلىپ ناماز ئوقۇڭ دەيتتىم. بۇنداق قىلىمەن دېسەم، مېنىڭ ئۈممىتىمگە نېمە بولۇپ قالىدۇ ئۇ چاغدا؟ ئېغىرچىلىق، مۈشكۈل، مۇشۇنداق ناھايىتى قاتتىق قىلالمايدىغان دەرىجىدە ئىش بولۇپ قالىدۇ. ئەگەر ئاشۇنداق قىلىپ قويسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەم ئۈممەتكە ئېغىر كېلىپ، ئۇ چاغ گۇناھكارچۇ بولۇپ قالىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن مەن ئۇنىچۇ قىلمىدىم، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدىن چىقىدىكى، مىسۋاك قىلىشنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى بۇ يەردە شۇ چىقىدۇ ئەمدى. زادى قىلمىساقچۇ قەتئىي بولمايدۇ. مەيلى، تاھارەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئۆلىمالىرىمىز بۇ مىسۋاكنىڭكى مۇشۇنداق بۇيرۇلۇشى نامازغا دەيدۇ. بەزىلەر، شۇ نېمە، تاھارەتكە دەيدۇ. بەزىلەر بۇ ناماز بىلەن بۇ تاھارەتكە ئەمەس، ھەر قانداق ۋاقىتتا. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى تۆۋەندە كېلىدۇ، ھەر قانداق ۋاقىتتا، ھەر قانداق بىر ئىش بولسا، قوپسا، ماڭسا، تۇرسا، ئۆيگە كىرسە، ئالدى بىلەن قىلىدىغان ئىشى مىسۋاك قىلىش ئىكەن. چۈنكى بىر ئادەم بىلەن مۇنداق گەپلەشكەندىن كېيىن ئاغزىدىكى پۇراق دېگەن بەك، بەك نېمە ئۇ، ناچار. شۇنداق پۇراپ كەتكەندىن كېيىن ئۇ ئادەم پۈتۈن نېمىسى، قارشىدىكى ئادەمنىڭ ئۇ ئادەمگە بولغان ئىخلاسى ھەممىسى يېنىپ كېتىدۇ. وعن شريح بن هانئ رضي الله تعالى عنه قال: سألت عائشة رضي الله تعالى عنها بأي شيء كان يبدأ رسول الله صلى الله عليه وسلم إذا دخل بيته؟ قالت: بالسواك. رواه مسلم. شۇرەيھ ئىبنى ھانى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ شۇرەيھ. سورىدىم مەن ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغاندىكىن، قايسى نەرسە بىلەن بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باشلايتتى؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانكى ئۇ زات ئۆزىنىڭ ئۆيىگە كىرسە، ئۆزىنىڭكى ئۆيگە كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىشى مانا نېمە، نېمىتى، نېمىنى قىلتى باشتا؟ دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئائىشەم دېدىكى، مىسۋاك قىلىش بىلەن باشلايتتى. يەنى ئۆي سىرتتىن ئۆيگە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەسسالامۇ ئەلەيكۇم، كەيپە ھالىكۇم، قانداق ئەھۋالىڭلار دەپ بولۇپ، بىرىنچى قىلغان ئىشى مانا مىسۋاك قىلىتتى ئاغزىغا. مىسۋاك قىلىپ بولغاندىن كېيىن ئاندىن قالغان ئىشنىچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭكى ئۆزىدىنمۇ چىقىدىكى، مىسۋاك قىلىش پەقەت تەرەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى ناماز ئوقۇغان ۋاقىتنىڭكى ئۆزىدە قىلىدىغان شۇ ئىش ئەمەس. يەنى ھەر قانداق ۋاقىت ئۇزىراپ كېتىپتۇ، يا بىر يېمەك يەپتۇ، ياكى يېمەك يا ئۇزۇن مۇددەت يا يېمەپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر قانداق بىر ئۆزگىرىش ئىش بولسا، دەرھال بىر ئادەم بىلەن گەپلىشىش ياكى بىر ئىشلار بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە دەرھال نېمە قىلىش كېرەك؟ مىسۋاكچۇ قىلىش كېرەك. بۇ بىر تازىلىق، بۇ بىر مەدەنىيەت، بۇ بىر مۇسۇلماننىڭكى، مۇئمىننىڭكى ئىپادىسى. وعن حذيفة رضي الله تعالى عنه قال: كان النبي صلى الله عليه وسلم إذا قام للتهجد من الليل يشوص فاه بالسواك. متفق عليه. ۋە ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ھۇزەيپە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى تۇرسا تەھەججۇد نامازغا كېچىدىن. كېچىدىن تەھەججۇد نامازغا تۇرسا، مانا نېمە قىلتى؟ سۈركەيتتى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئاغزىنى مىسۋاك بىلەن نېمە قىلتى؟ ھەرىكەتلەندۈرۈپ، مۇشۇنداق چىشقا سۈركەپ، مانا مۇشۇنداقچۇ قىلتى دەيدۇ ئەمدى. ئەمدى تەھەججۇد. تەھەججۇد دېگەن كېچىدە ئوقۇلغان نامازنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ تەھەججۇد. ئەسلى ھەجەدە يەھجۇدۇ ھۇجۇد دېگەن گەپنىڭ ئۆزى ئۇيقۇ دېگەن گەپ. يەنى ئۇخلاشنىڭكى ئۆزىنى، ۋۇجۇد دەيدۇ ئەمدى. ۋۇجۇد دېگەن گەپ، ئۇيقا دېگەن گەپ. بۇنى تەپەئەلە بابىغا چىقارغان بولغاندىن كېيىن، بۇنىڭ يەنە بىر مەنىسى تەپەئەلەنىڭكى سۇلاسى مۇجەررەتتىكى بار مەنى بولغان بولسا، يوق قىلىش مەنىنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن تەھەججۇد دېگەن گەپ ئۇيقۇنى يوق قىلىدىغان نېمە ئىش دېگەن گەپ. ئۇيقۇنى يوق قىلغان، بار ئۇيقۇنىڭكى ئۆزىنى يوق قىلىۋاتىدىغان ئىش دېگەن گەپ. شۇڭا بۇنى كېچىدە ئۇخلايدىغان ۋاقتى بولغاندىن كېيىن، شۇ ئۇخلايدىغان ۋاقىتتىكى ئۇيقۇنى يوق قىلىپ، ئۇ ئادەم قوپۇپ، مانا نېمە قىلدى؟ ئىش ھەرىكەت قىلدى، يا ناماز ئوقۇدى. بۇ نېمە؟ ئۇ تەھەججۇد. شۇڭا ئۇنىڭكى، يەنى ئىزالەتۇن نەۋم، نۆمنى، ئۇيقۇنىچۇ يوق قىلىش. شۇ ئېتىباردا تەھەججۇد ناماز دېدى. ئەمدى شاسا يەشۇسۇ دېگەن ئەسلى، بۇ شاسا يەشۇسۇ دېگەن مۇشۇ ھېلىقى، چىشقا ئۇ يا بۇ يەرگە بىر نەرسە سۈركەپ، يا باشقا بىر نەرسە سۈركەپ، مۇشۇنداق قىلغاننىڭ ئۆزىنى شاس، يا شۇس، شەۋس، دەيدىكەن ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنى ئاشۇ كېچىسى قوپقان ۋاقىتنىڭكى ئۆزىدىمۇ تەھەججۇد ناماز ئوقۇيدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىدىكەن؟ مىسۋاك ئىشلىتىدىكەن. مىسۋاك ئىشلىتىدىكەن. ئەمدى تەھەججۇد نامازى قوپقان ۋاقىتتا تەھارەت ئالىدۇ، توغرا، ئۇ بىر تاھارەتنىڭ ئىچىدىكى. ئەمما يەنە ئايرىم قوپقان ئادەملەر مۇشۇنداقچۇ ئىشلىتىدىكەن. وعن عائشة رضي الله تعالى عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: عشر من الفطرة، قص الشارب، وإعفاء اللحية، والسواك، واستنشاق الماء، وقص الأظفار، وغسل البراجم، ونتف الإبط، وحلق العانة، وانتقاص الماء، يعني استنجاء. قال الراوي: ونسيت العاشرة إلا أن تكون المضمضة. رواه مسلم. وفي رواية الختان بدل إعفاء اللحية. لم أجد هذه الرواية في الصحيحين ولا في كتاب الحميدي، ولكن ذكرها صاحب الجامع وكذا الخطابي في معالم السنن. وعن أبي داود برواية عمار بن ياسر رضي الله تعالى عنه. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، 10 ئىش باردۇر پىترەتتىن. يەنى پىترەتىل ئىسلام. يەنى پىترەتىل ئىسلام ئەسلى ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدىغان، ئىسلام بۇرۇلىدىغان، مەن مۇسۇلمان دېگەن ئادەم قىلىشقا تېگىشلىك بولغان ئىشتىن 10 دانە ئىش بار دەيدۇ. بۇ ئەسلى ئىسلام دىنىنىڭكى باشقا دىنغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە ئالاھىدىلىك. ئەمدى پىترەت دېگەن گەپنى مانا ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق. پەتەرە يەپتۇر ئەسلى يارىتىلىش، ياراتتى دېگەن گەپ. بۇ پىترەت دېگەن گەپنىڭكى ئۆزى يارىتىلىش. يەنى ئەسلى يارىتىلىشتا، ئەسلى يارىتىلىشتا شۇ ئىشنى قىلىش بار ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا دەيدۇ. شۇ ئەسلى يارىتىلىشتا ئۇ ئادەم ھېچقانداق بىر مۇھىتنىڭكى تەسىرىگە ئۇچراپ كەتمىگەن ھالەتتە ساق-سالامەت، مانا ئەقىل ھوشى جايىدا چوڭ بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاتا-ئانىسى ياكى باشقا دىن ياكى، باشقا مەزھەپ يا باشقا بىر ئېتىقادتا بولماي، ساغلام بىر شەكىلدە ئۇ ئىنسان مانا چوڭ بولسا، شۇ ئادەملەرنىڭكى ئۆزى قىلىشقا تېگىشلىك بولغان ما يەردە تۆت 10 دانە نېمە بار؟ ئىش بار. باشقا بىر خاتا بىر نەرسە ئۇچراپ كەتمىسە. يەنى نېمە ئۇ؟ يەنى پىترەتنىڭ ئۈستىگە يارىتىلدى دېگەن گەپ، يەنى ئەسلى شۇ ئادەمنى ئاللا تائالا ئۆزى ياراتقاندىن كېيىن، مانا ئادەم ئەلەيھىسسالامنى ئۇ ئاللانىڭ مۇلكى بولغاندىن كېيىن، ئەسلى ئۇ پىترەت يارىتىلىشتا ئاللا دەيدۇ ئەمدى. چۈنكى ئۇ ئادەم ئۇنى، ئاللا ئۇنى ياراتقاندىن كېيىن، ھەممە ئادەم شۇ مېنىڭ ئىگەم ئاللاكەن دەيدىغان گەپ. بۇ پىترەت دېگەن شۇڭا ئىسلام دەپ مەنە ئېيتىشىمىزچۇ شۇ ئەمدى. ئۇنىڭكى بىرىنچىسى قەسسۇ شارىب. ئەر كىشىگە نىسبەتەن بۇرۇتنى نېمە قىلىش؟ قىرقىش. بۇرۇتنى ئۆستۈرمەسلىك. بۇرۇتنى نېمە قىلماسلىق؟ ئەر كىشى ئۇنى ئۆستۈرمەي، بولسا، ناھايىتى قىسقا قويغۇسى كەلسە قىسقا قويۇپ، ئۇنىڭدەك مۇنداق ئۆستۈرۈۋالىدىغان ئىشچۇ ئەمەس. بۇ داۋاملىق بۇرۇتنى ئېلىپ تۇرۇشنىڭكى ئۆزى، مانا ئەسلى ئۇ ئادەمنىڭكى تەبىئىتى ھېچقانداق بىر نەرسىگە تەسىر ئۇچراپ كەتمەي، مانا ئەسلىدە ئىسلامنىڭكى ئاشۇ شەكىل بويىچە چوڭ بولغان ئادەمنىڭ ئىشىچۇ بۇ. بۇ نېمە ئۇ؟ پىترەتنىڭ ئىشى. ئەمدى قاراپ باقساق، ھازىر مۇشۇ ئۇ يەر بۇ يەردە، ھەم ئۇ بۇرۇنقى دەۋردىمۇ بار. مۇشۇ بۇرۇتنى مۇشۇنداق ئاشۇ قويۇۋېرىشنىڭكى ئۆزى جەزمەن ئۇنىڭكى باشقا بىر ئىپادىسى بار. شۇڭا ئاشتاق قويىدۇ. ئەمما رەسمىي ئۇ پىكىر، مەسىلەن، ئەلەۋى دەيلى، ياكى باشقا مەزھەپ ياكى باشقا يەردە، مەسىلەن، يەردە، باشقا يەردە مۇشۇ. ئاشۇنداق بىر پىكىر ئۇچراپ كەتمىگەن ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ نەرسىنى بىلدۈرۈش ئۈچۈن، مانا ئاشۇ ھېلىقى پىكىرگە ئۇچراپ كەتسە، ئۇنى ئۆزىنى بىلدۈرۈش ئۈچۈن بۇرۇتنى مۇنداق قويىدۇ، مۇ يەردە مۇنداق. مانا بۇرۇتنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇ قىزىل كالپۇكنىڭكى ئۆزى ئۆتۈپ كەتسە، بۇ مەكرۇھ دەيدۇ. چۈنكى ئۇ تاماق يېگەن ۋاقتىدىكى ئۆزىدە ئۇ قانداق قىلىدۇ ئۇ؟ يەنى ئۇ يەرگە تېگىپ، ئۇ بىر ئىش بولىدۇ. شۇڭا بۇ ئەسلى بۇ ئىنساننىڭكى تەبىئىتىگە ماس كەلمەيدىغان ئىش ئەمدى. ئىككىنچىسى، ساقالنى كەڭ نېمە قىلىۋېتىش، قويۇۋېتىش. مانا ئەپا يۇفۇ دەيدىكەن، كامىل، مۇكەممەل قويۇۋېتىشنىڭكى ئۆزىمۇ ئەسلى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتى بارچۇ ئىش ئەمدى. چۈنكى بۇنىڭكى ئەر كىشىگە نىسبەتەن بىر سۇر، ئەركەكلىك مىجەز ۋە ئۇنىڭدىن باشقا نېمىنى كىرگۈزىدۇ؟ مانا ئەر كىشىلەرگە نىسبەتەن ئۇ ئاللا تائالا ئەسلى ئۇ ئەر بىلەن ئايال ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى پەرق ئېتىلىپ، مۇشۇنداق تۇرسۇن دەپ، ئەرلەرگە ساقالنى چىقىرىشنى بەكەتكەن. ئاياللارغىچۇ چىقماسلىقنى بەكەتكەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ ساقالنى قويۇشنىڭكى ئۆزى ئەسلى پىترەتكە نېمە ئۇ؟ ئۇيغۇن. ئەسلى پىترەتكىچۇ ئۇيغۇن. ئەمدى بۇ مۇسۇلمانلارغا نىسبەتەن بۇ بىر سۈننەت. ئەمدى قالغان مىللەتلەرمۇ، مۇسۇلمان بولمىغانلارمۇ بۇ ساقالنى قويۇپ، ھازىر بۇ مودا شەكلىدىچۇ بولۇۋالدى. ھەم ئۇنىڭ ئۈستىگە مۇسۇلمان بولمىغان مۇشۇنداق كىشىلەرمۇ ساقالچۇ قويدى ئەمدى. بۇ نېمە دېسە، ئەمدى ئۇلارنىڭكى قويى كاپىر، ئۇلارچۇ مۇسۇلمان ئەمەس. ما مۇسۇلماننىڭكى قويۇشتا ئەگەر نىيەت، نېمە مۇۋاپىق نىيەت ئەسلى. نىيىتىدە مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇپتىكەن، مەن مۇشۇ شەكىلدە قويۇشۇمچۇ كېرەك دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئۇزارتىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە، مانا ئۆلىمالىرىمىزنىڭكى ھەر خىل بىر كۆز قاراش بار. بۇ بىر سۈننەت. بۇ ئۇنچىۋالا نېمە ئەمەس. شۇ سۈننەت بولغان بولغاندىكىن، ما يەردە بىر نېمە بار. سۈننەتتە ئىككى خىل چۈشەنچە بار. بىرسى سۈننەتۇل ھۇدا، يەنە بىرسى سۈننەتۇ زاۋائىد دەيدىغان بىر چۈشەنچە بار. سۈننەتۇل ھۇدا دېگەن، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېلىپ كەلگەن ئۇ سۈننەتنىڭكى ئۆزى ھىدايەتكە توغرا باشلايدىغان، ئىنسانلارنىڭكى ئۆزى ئۇنى تەپەككۇر قىلىش ئارقىلىق ياكى ئادەت ياكى خىلقىتىدە يوق بىر خىل نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ سۈننەتۇل ھۇدا دەيمىز. ئۇنى قەتئىي ئەگەشمىسەك بولمايدۇ. مەسىلەن، نامازنىڭ سۈننەتلىرى، نامازنىڭ ئوقۇش شەكلى ۋە ئۇنىڭدىن باشقا ئۆرپ-ئادەت شەكلىدە بولمىغان بىر نېمىلەر ئۇ ئىبادەتنىڭكى تۈسىدە ئالغان مۇشۇ نېمىلەر سۈننەتلەر. تاھارەتنى ئۈچ قاتا يۇيۇش، قولىمىزنى يۇيۇش ۋە مانداق باشقا مەسىھ قىلىش دېگەن مۇشۇ شەكىلنىڭكى ئۆزى بۇ سۈننەت نېمە؟ ھۇدا. ئۇنىڭغا ئەگەشمىسەكچۇ بولمايدۇ. بۇنىڭ ئورنىغا بۇ ئۆرپ-ئادىتىمۇ ھەم يوق، ھەم تەپەككۇر قىلىشنى ھەم بىلگىلى بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قەتئىي ئەگىشىشىمىز كېرەك. يەنە بىر سۈننەت بار، سۈننەت ھۇدا. نېمە؟ سۈننەت زاۋائىد. سۈننەت زاۋائىد دېگەن ھۇدادىن ئوشۇق بولغان سۈننەت. ئەسلى پەيغەمبەرنىڭ تەبىئىتىگە ئەسلى مۇۋاپىق بولمىغان، يەنى يول كۆرسىتىشكە دېگەن گەپ. شۇنداق بىر سۈننەتلەر بار. ئۇ قاۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسىلەن، تاماق يېدى. ئادەم بولغان تاماق يەيدۇ. ئادەم بولغاندىن كېيىن ماڭىدۇ، مانداق ماڭىتى، ئانداق ماڭىتى، مانداق كىيىم كىيەيتتى. مىللەت بولغاندىن كېيىن، شۇ ئەرەبلەرنىڭ شۇ ۋاقىتتا ياشاش نېمە شەكلى بىر كىيىم كىيەيتتى. ئۇنىڭدىن باشقا، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا تۆگىگە مىنىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەسىلەن، ئاتقا مىنىتتى، ئېشەككە مىنىتتى، ئۇرۇش دەۋرىدىكى ئۇرۇش قىلىپ قالسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە شارائىتتا مانا قىلىچ كۆتۈرتتى. مانا نەيزە كۆتۈرتتى دېگەنلىدە ۋە ئۇنىڭدىن باشقا ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتى، ئاللا تائالا ئەمدى ئاشتاق بولغاندىن كېيىن، ئاشتاق بىلدۈرۈش ئۈچۈن ئەۋەتكەندىن كېيىن، ئەسلى ئاللا تائالا ياراتقان ئاش شەكىلدىكى تەبىئىگە مۇۋاپىق بىر نەرسە ئۆزگىرىپ كەتكەن بولسا، مانا ئۇنى ئۇقتۇرۇش ئۈچۈن، كىشىلەرگە بىلدۈرۈش ئۈچۈن بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى دەيدۇ. بۇ سۈننەت زاۋائىد. مەسىلەن، بۇ ئەر-ئايال بىرسىگە ئوخشىماسلىق. كىيىمدىچۇ بىر ئايرىم-ئايرىم تۇرۇش. ئاياللار ئاياللاردەك، ئەرلەر ئەرلەردەك تۇرۇش. ئەسلى خىلقەتنىڭ ئەسلى مۇشۇ. ئەمما ئاياللارنىڭ ئەرگە، ئەرنىڭ ئاياللارغا ئۆزگىرىشنىڭكى ئۆزى، بۇ يەردە ئۇ ئەسلى خىلقەتتە يارىتىلغان نەرسىنى ئۆزگىرىپ كەتكەن. بۇ شەيتان، شەيتانلاشقان ئىنسانلار بۇ بۇنى كۈچكە يېتىش ئارقىلىق ئۇلار ئاللانىڭكى خىلقىتىنى، ئەسلى تەبىئىي ياراتقان خىلقىتىدىكى ئۆزىنى ئۇنى ئۆزگەرتىشكە ئاساسەن نېمە قىلىدۇ؟ ھەرىكەت قىلىدۇ. مانا بۇ سۈننەت زاۋائىد دەيدۇ. شۇنىڭ قاتارىدا مانا مۇشۇنداق سۈننەتلەر بار. بۇ سۈننەتنى، بۇ نېمە بولىدۇ؟ مەسىلەن، ئەر كىشى مانداق بولۇشى كېرەك، مانداق گەپ قىلىش كېرەك، ئايال كىشى ئانداق بولۇشى كېرەك دېگەندەك مۇشۇنداق تىرماقنى ئېلىش كېرەك. بۇ تىرماقنى ئېلىش كېرەك دېگەن، قولتاقنىڭ تۈكىنى ئېلىش كېرەك. مانا ھەپتىدە مۇشۇنداق يۇيۇش كېرەك. ئۇنىڭدىن باشقا مانا مىسۋاكچۇ قىلىش كېرەك. بۇ مىسۋاكنى ھەر قانداق ئادەم ئۆرپ-ئادەت، تەبىئىي نېمە بولغان بولسا، بۇنى ئۇ ئادەم بىلىدۇ، پاكىز بولۇش كېرەك دەپ. ئەمما سۈننەتە ھۇداچۇ ئۇنداق ئەمەس. سۈننەت ھۇدا ئۇقۇلمايدۇ. ئۇ پەيغەمبەر ئۆزى دېمىسە. ئەمدى شۇ قاتاردا مۇشۇ ساقال مەسىلىسىنىڭكى ئۆزىدە مانا شۇ قاتارغا كىرىدۇ. شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بۇنىڭدا ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالار مۇتەئەسسىپ، يەنى سەلەپىي دېگەنلەر ناھايىتى چىڭ تۇتۇۋالىدۇ. چۈنكى ئۇلار مۇشۇ شەرئىي ئەھكامنىڭكى ھېكمەت، ئۇنىڭكى نېمىسىنى ئۇقمايدۇ. ئۇقمىغاندىكى زاھىرغا قاراپ ئەھلى زاھىر بىلەن ئوخشاش. ئەھلى زاھىر دېگەن، ئاشۇ قۇرئان ھەدىس ئەينەن قانداق بولسا شۇنداق قىلىمىز دەيدۇ. ئۇنىڭكى نەزىرىدە كاپىر ناھايىتى جىق. گۇناھ كەبىرە، قانۇن، مۇسۇلمان دېگەن مۇشتاق بولۇش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېدى، مانا كاپىر بولۇپ كەتتى، دىندىن چىقىدۇ، دىندىن چىقىدۇ، چىقىپ كەتتى دەيدۇ ئۇ مۇشۇنداق. بۇنىڭكى يەنە بىر نېمىسى، ئاشۇنداق جەمئىيەتنى قالايمىقان ۋەيران قىلىۋېتىش. ئۇنىڭكى ئېتىقادىدا، كۆز قارىشىدا كاپىر جىق. مۇسۇلمان يوق چىقىدۇ ئەمدى. ئەمدى ئۇ 10 دانە پىترەتنىڭكى يەنە بىرسى مىسۋاك قىلىش. مىسۋاك قىلىش. چۈنكى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە بار بولغان نەرسە ئۆزىنى قوغداش، ئۆزىنىڭكى ئىنسانلىقىنى شۇ بىلدۈرۈش. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىنساننىڭكى ئۆزىنىڭكى ئىنسان ئىكەنلىكىنى بىلدۈرۈشتە نېمە بولىدىغان گەپ؟ مەدەنىيەت دەپ ئاتىلىدۇ. بۇ نېمە؟ پاكىزلىق. پاكىزنىڭ ئۆزى زاھىر تەرەپتە پاكىز بولسا، ھەممە ئادەم قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا مۇھىم يەرلەر بار. مۇشۇنداق ئاغزىنىڭكى پاكىز بولۇشى، قولتۇقىنىڭ ۋە ئۇنىڭدىن باشقا مانا كىر بىر نەرسە بولماسلىق. يەنە بىرسى ئاندىن كېيىن 10 پىترەتنىڭكى يەنە بىرسى مانا سۇنىچۇ چېچىش. يەنى ئىستىنشاق دېگەن ئەسلى. مانا سۇنى تارتىپ بۇرنىغا، ئۇنىچۇ سۇنى چىقىرىش. بۇمۇ نېمە ئۇ پىترەت. چۈنكى ما ئاغزىنىڭكى ئىچى، بۇرنىنىڭكى ئىچىدە ئاشۇ داۋاملىق ئۇزۇن تۇرسا، ئۇنىڭ ئىچىدە ھەر خىل پاسكىنا مىكروب بىر نەرسە. چۈنكى ئادەم نەدە تىنىدۇ؟ ما بۇرنىدا تىنىدۇ. بۇرنىدا تىنغاندىن كېيىن ما ھاۋادىكى ھەر خىل مۇشۇنداق توپا، چاڭ-توزاڭ، مىكروبلار بۇ يەرگە كىرىپچۇ تۇرۇپ قالىدۇ. تۇرۇپ قالغاندىن كېيىن بۇ ئىنساننى كېسەل قىلىدۇ، ۋەيران قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنى نېمە قىلىش كېرەك؟ تازىلاپ تۇرۇش كېرەك. بۇ ئەسلى پىترەتكە مۇۋاپىق. ئۇنىڭدىن باشقا، مانا تىرماقلارنىچۇ ئېلىش. قەسسۇل ئەزفار. قەس دەيدۇ ئەمدى. يەنى كەسكەنلىكنىڭكى ئۆزىنى قەس. ئەزفار دېگەن زۇپرۇننىڭكى نېمىسى، ئۇ جەمئىسى. ئانداق بولغاندىن كېيىن پىترەتنىڭكى ئەسلى نېمىسى، يەنە بىرسى نېمە ئىكەن؟ مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، تىرماقلىرىنىچۇ ئېلىپ تۇرۇش. تىرماقلىرىنىچۇ ئېلىپ تۇرۇش. ھازىرقى كۈندە ئەر كىشىلەرگە ئالىدۇ تىرمىقىنى. ئەمدى ئۇنىڭغا مەسىلەن، ئۆزگەرتىۋالغان باشقا ئىنسان چىقمايدۇ دېگىلى بولمايدۇ ھازىرقى جەمئىيەتتە جاپىر. ئاياللارغا نىسبەتەنمۇ شۇ. ئاياللارغا نىسبەتەنمۇ ما تىرماقنى ئۆستۈرۈشكىچە بولمايدۇ. چۈنكى ئۇ تىرماقنى ئۆستۈرۈۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە تۇرمۇش جەھەتتە ھەر خىل ئىشنى قىلىدۇ. بۇ ئىشنى قىلغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ يا بۇ ئايالنىڭكى شۇ ئىشنى قىلغان ۋاقىت تۇرمۇش نېمە، تىرماق تاقىشىپ قالىدۇ. بۇنىڭ ھېكمەت نېمە ئەمدى؟ ئەسلى بۇ تىرماق بۇنداق بولغاندىن كېيىن، بۇنى ئۆزى قىرقىپ تۇرۇش كېرەك. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توغرا ھەممە ئىشنى مۇۋاپىق قىلىشقا بولىدۇ. ھازىر ھەم تىرماقنى ئۆستۈرۈۋېلىپ، مۇشتوق قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەيتان، شەيتاننىڭ قىلىقى. ئاي، ئاش قىلىق، سەت قىلىقنىڭكى ئۆزىدىمۇ شەيتان ئاشۇ ھەدەۋېرىپ، شۇ ئىش قىلىشنى ئارقىلىق پۇل تاپىدىغان شەيتانلاشقان ئىنسانلار ئۇنى ھەدەپ ئېلان قىلىپ بەرسە، چىراغ كۆرۈنۈپ قالىدىغان گەپ ئەمدى. ۋاي، مەن شۇنداق بولغان ئوخشايمەن دەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن باراجىمنى يۇيۇش. باراجىم. يەنى قولدىكى ھەر خىل مۇشۇ ھېلىقى ئۈجلەرنىڭكى ئۈستىدە بولىدىغان، مۇشۇ ئىككى تەرەپ تۇتۇشىدىغان ئۈجلەرنىڭ ئۈستىدە بولىدىغان مۇشۇنداق سېزىق يەرلەر بار. سېزىق يەرنىڭكى ئۆزىدىكى ئاش سېزىقنى ئۇنىمچە يۇيۇش. مەسىلەن، يۇدۇم دەپ ئاپىرىپ شۇنى شۇنداق قويسا، ما قولنىڭكى، ما شۇ ئارىلىقىدىكى، مانا، ما شۇ ئۇششاق، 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 ئۇششاق نېمە بار؟ نەرسە بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى كىرىنى چىقىرىپ، پاكىز يۇمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇچۇ ئۇمۇ قارىداپ، سۇ تېخىمۇ ئۇ يەر يوغىناپ، قولنى يۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ سۇ قولنى ئاشۇنىڭ تەكتىگە ئۆتمەي، ئانداق قىلىدىغان ئىشچۇ بار. بۇنىمۇچۇ پاكىز يۇيۇش. ئەمدى ھازىرقى دەۋردىغۇ ئەمدى، مۇشۇ سوپۇن بىر نەرسە چىقىپ، ھازىر ئەمدى قولنى پاكىز يۇيىدىغان بولۇپ كەتتۇق. ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ سوپۇن يوق. ھە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ گۆش بىر نەرسىسى، ياغ مۇشۇ يەردە تۇرغان، بىر مەزگىل قوللىرىنىڭكى ئۆزى شۇنداق ئاشۇ، لاتتىدەك ئاشۇنداق بولۇپ كەتكەن، ئاشۇنداق ئىشلارچۇ بار ئەمدى. ئەمدى باراجىم دېگەن، باراجىم بۇرجۇمەتۇننىڭكى جەمئىسى. بۇرجۇمەتۇن دېگەن مۇشۇ قولنىڭكى، مانا مۇشۇ نېمە قىلغان، مۇشۇ سىزىقنىڭكى ھەممىسىنى بۇرجۇم دەيدۇ. بۇرجۇمەت. بۇنىڭكى ما ئىچىدىكى، ما قولنىڭ ئىچى تەرىپى بار، ما ئىچىدىكى سىزىقنىڭكى ئۆزىنى، ئۇنى، راۋاجىب، دەمدۇ، مۇشۇنداق دەيدۇ. يەنە بەزىلەر دەيدۇ، بۇنىمۇ باراجى، مامۇ باراجى. يۇغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ما قولنىڭكى ما جىجىك نېمىسىگە مۇنداق، مۇنداق يۇغان ۋاقىتتا تېگى يەتمەيدۇ، بەزى كىر ئاشۇ كىرىپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن ئۇنى چىقىرىپ پاكىز قىلىش ئارقىلىق يۇيۇشمۇ ئەسلى نېمە ئۇ؟ پىترەتنىڭچۇ بىرسى. يەنە بىرسى، ئاندىن كېيىن، قولتاقنىڭ تۈكىنى يۇلۇش. ما يەردە ئەمدى نەتفۇل ئىبتى. نەتفۇ دېگەن بۇ يۇلۇش دېگەن گەپ. نەتفۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ يەردە يۇلۇش، دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. نەتەپە يەنتىپۇ نەتف دەيدۇ. تۈك بىر نەرسە كېرەك ياكى ئوت بىر نەرسىگە يۇلغاننىڭ ئۆزىنى نەتف. ئەمدى ئىبت. بۇ قولتاقنى ئىبتۇن، ئىبىتۇن. دەيدۇ ئاباد. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە قولتاقنى يۇلۇش بولمايدۇ. قولتاقنىڭ تۈكىنى، بۇ يەردە مۇزاپ نېمە؟ مەھزۇپ. قولتاقتىكى ئەر-ئايال، ھەر ئىككىلىسىنىڭكى مۇشۇ تۈكىنى نېمە قىلىش كېرەك؟ يۇلۇش كېرەك. يۇلۇپ پاكىز ھالەتتە شۇ كېلىش كېرەك. بۇمۇ نېمە ئۇ؟ مانا بۇ، پىترەتنىڭكى ئەسلىچۇ بىرى. يەنى 10 نەرسىنىڭكى ئۇچۇ بىرى. ئەمدى بۇ يەردە يەنە بىرسى ئاندىن كېيىن، ۋە ھەلقۇل ئانەتى. مانا ئانەتنى نېمە قىلىش؟ چۈشۈرۈش. ئەمدى ئانەتنى چۈشۈرۈش. يەنى ئالدى ئەزا، ئالدى جىنسىي ئەزا، ئەر بولسۇن، ئايال بولسۇن. مەن ئالدى ئارقىنى نېمە قىلىپ تۇرۇش، ئۇنى تۈك ئۆسىدۇ. ئۆسكەندىن كېيىن ئۇنى نېمە قىلىپ تۇرۇش كېرەك؟ ئۇسسۇر، بىسلىق، يەنى ئۇسسۇرنى ئىشلىتىش ئارقىلىق ئۇنى چۈشۈرۈپچۇ تۇرۇشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە قولتاقنى يۇلىدىغان تۈكىنى ۋە ئۇنىڭدىن باشقا ئانەتنىڭكى ئۆزىدە مۇنداق نېمە قىلىدىغان بىر ئىش شۇ ھازىر بەزى يەردە بولغان بىلەن بەزى يەردە ئۆزگىرىپ كەتتى. ھە، بۇنىڭدا بەزىلەر مۇشۇ ئانەتنى، ئالدى ئەزا، كەينى ئەزانى چۈشۈرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ نەرسىنى باشقا قىلسا ئۇ سۈننەتكە مۇۋاپىق بۇچۇ بولمايدۇ دېگەن، نېمىلەر باركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نەۋرەت دەيدۇ. ئاشۇنداق بىر نەرسىنى ئىشلىتىپتىكەن. شۇنداق ئىشلەتكەنتى دەپ باركەن. ئانداق بولغاندىن كېيىن ھازىرقى ئەمدى تەرەققىي قىلىپ، بۇ نېمە، مۇشۇ تېخنىكا جەھەتتە، مانا ئاشۇ نەرسە تۈكىنى ئالىدىغان ئاشۇنداق ماددىلارچۇ چىقتى ئەمدى. يا، ئۇنداق بولغاندىن كېيىن شۇنى قىلىش ئارقىلىق قىلساقمۇچۇ، ئۇمۇچۇ، يەنى پاكىزلەش ئاساسىي مەقسەت. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق يۇلۇپتىكەن، ھە، مۇشۇنداق چۈشۈرۈپتىكەن دەپ قىلساق، ئۇ چاغ تېخىمۇ ياخشى. ئۇ چاغ ئۆزىدە. يەنە بىرسى ئاندىن كېيىن سۇنى كېمەيتىش. يەنى سۇنى كېمەيتىش دېگىنى ئىستىنجا قىلىش. يەنى ھەر قانداق ۋاقىتتا ئۆزى ما ئىستىنجا تاھارەتنىڭكى ئىچىدىكى سۈننەت ئەمەس. بۇ تاھارەتنىڭ سىرتىدىكى ئىنسانغا نىسبەتەن پاكىزلىقنىڭ نېمىسى ئۇ؟ بىر ئىپادىسى. شۇڭا ئىستىنجانىڭكى ئۆزىنى تاھارەتنىڭ ئىچىدە دېيىلمەيدۇ. پىقھىي كىتابلاردىمۇ ئايرىم بىر بابتا ئۇنىچۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىستىنجا تاھارەت قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئالدى ئارقىدا بىر نەرسە بولۇپ قالسا ئۇنى پاكىزلەش. بۇ ئەسلى ناماز ئوقۇغۇچىنىڭكى بەدىنى ۋە كىيىمنى پاكىزلەشنىڭ ئىچىگە كىرىدۇ. شۇڭا بۇ يەردە سۇنى كېمەيتىش دېگەن گەپنىڭ ئۆزى، ئىستىنجا دېگەن گەپنىڭ ئۆزى ناماز ئوقۇيدىغان ۋاقىت نېمە ئەمەس. ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە سىز ئوبورنىغا بېرىڭ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىستىنجا قىلىپ، مانا سۇ بىلەن ئۇنى پاكىزلىمىسىڭىزچۇ بولمايدۇ دەيدۇ. بۇ نېمىنىڭ ئىشى؟ ئۇمۇ بىر پىترەتنىڭكى بىرسى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئۆلىمالىرىمىز مۇشۇنداق تۈكنى ئېلىش ۋە ئۇنىڭدىن باشقا قولتاقنىڭ تۈكىنى ئېلىش، ئۇنىڭدىن باشقا مانا مۇشۇ تىرماقنى ئېلىش دېگەنلىدەك مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىدە بۇ قانداق قىلىش كېرەك دېسە، 40 كۈندىن ئېشىپ كەتمەسلىك كېرەككەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى باركەن، 40 كۈنگىچە مۇشۇنداق بولسۇن، ئۇندىن كېيىن ئېشىپ كەتسە بولمايدۇ دېگەن مەزمۇندا. ئانداق بولغاندىن كېيىن ئىشچۇ بۇ ئەمدى. ئۇنى بىر 2 ئاي، 3، 4 ئاي قىلىۋاتماي، ئەمدى ئۇ ئادەم ئۆزى بىلىدۇ. چۈنكى ئۇ ئاياغ مۇۋاپىقچۇ بولمايدۇ ئەمدى. دېدى راۋى، ئەمما 9 ئىكەن بۇ، لېكىن ئۇنتۇلۇپ قالدىم مەن 10-سىنى. لېكىن شۇكى بولغان 10-سى ئەل مەزمەزەتۇچۇ بولغان بولۇشى مۇمكىن. ئاغزىنى چاقاش دېدى، دەيدۇ. ئاغزى چاقاشنىڭكى ئۆزىمۇ، مانا بۇ نېمە ئۇ سۈننەتنىڭكى نېمىسى بولغان بولىدۇ ئۇ بىرسى. يەنى پىترەتنىڭ بىرسى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ۋە يەنە بىر رىۋايىتى باردۇر. خىتان بار، ئىپائۇل لەھيەتىنىڭكى ئورنىدا. ئايەردە ئىپائۇل لەھيەتە، مانا پىترەتنىڭ بىرسى دەپ، ما ئىككىنچى ئورۇنغا كەلتۈرىدىغۇ ئەمدى. ئىككىنچى پىترەتنىڭ قاتارىغا. شۇنىڭكى ئورنىدا ئاغزىنى چاقاش، ئۇنىڭدىكى بۇرنىنى چاقاش باركەن. بۇ بار دەيدۇ. لېكىن دەيدۇ، بۇ ئىمام تەبرىزى، تاپالمىدىم مەن ما رىۋايەتنى سەھىھەيندە. يەنى ئىپائۇل لىھيەتنىڭ ئورنىدا خىتاننىڭكى بولۇش دېگەن رىۋايەتنى سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىم تاپالمىدىم. ۋە ئىمام ھۇمەيدىنىڭكى، ھۇمەيدى، ھەمدۇننىڭكى تەسخىرى ھۇمەيدى بولىدۇ. ھۇمەيدى دېگەن بىر ئادەم بار، بۇ سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىمنىڭكى ھەدىسىنى جۇغلاپ، سەھىھ ھەدىسىنى نېمە قىلىمەن دەپ قىلغان. شۇ ئادەمنىڭكى ئۆزى كاتتا مۇھەددىس ئالىم. مەن شۇ ئادەمنىڭ كىتابىدىن ھەم تاپالمىدىم. لېكىن زىكىر قىپتۇ، بۇ يەنە خىتان دېگەن گەپنىڭكى ئۆزىنى ساھىبىل جامى ئىبن ئەسىر رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى جامى دېگەن كىتابىدا شۇ دەپتۇ. شۇنىڭغا ئوخشاش ئىمام خەتتابى مائالىمى سۈنەن دېگەن مۇشۇنداق بىر كىتابى بار بۇ ئىمام خەتتابىنىڭكى. مانا مۇشۇ كىتابتا، يەنى پىترەتنىڭكى 10نىڭكى بىرسىنى مۇشۇ خەتمە قىلىش دەپچۇ ئېپتۇ. ئەمما ئۇ باشقا كىتابلاردا تاپالمىدىم مەن دەيدۇ. ئەمدى خەتمە قىلىش دېگەن نېمە؟ ئەسلى خەتمە قىلىشنىڭكى، خەتنە. خەتمە ئەمەس، خەتنە قىلىشنىڭكى ئۆزى خەتەنە. خەتەنە ئەسلى كۈجوغۇل دېگەن گەپ. خەتەنە دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى، يەنى ئەر كىشىگە نىسبەتەن يا ئاشۇ تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ياكى مەلۇم ياشقا كىرگۈچىلىك ئارىلىقتا ئۇنى خەتمە قىلىش كېرەك. ئۇ ئەر كىشىنىڭ ئوغۇل بالىنىچۇ خەتمىچۇ قىلىش كېرەك. بەزى يەرلەرنىڭكى ئۆزى، بەزىلەرنىڭكى دېيىشىچە، مانا قىز بالىلارنى، ئاياللارنى خەتمە قىلىش كېرەك دەيدۇ. بۇ بەزى رايونلاردا بار. ئەمما بەزى رايونلاردىچۇ يوق، ئادەتلەنمىگەن ئىش ئەمدى ئۇ. شۇ خەتمە قىلىشنىڭكى ئۆزىنى، مانا بۇ ھېلىقى ئۇ خەتمە قىلىدىغان ئادەم زادى بىلىدۇ ھەممە ئادەم، بۇنىچۇ قىلىش كېرەك ئەمدى. خەتەنە دەيدۇ ئەمدى. الفصل الثاني. عن عائشة رضي الله تعالى عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: السواك مطهرة للفم مرضاة للرب. رواه الشافعي وأحمد والدارمي والنسائي، ورواه البخاري في صحيحه بلا إسناد. ئىككىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئائىشە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مىسۋاك ئاغزىنىچۇ پاكىزلىغۇچىدۇر. رەب تائالانى رازىچۇ قىلغۇچىدۇر، دېدى، دەيدۇ. پەيغەمبەر مۇشۇنداق دەپتۇ. ئەمدى مىسۋاك قىلىش، يەنى مىسۋاك. بۇ ئاغزىنى پاكىزلايدۇ، راست، توغرا، ئەنە. ئەمەلىيەتكە ئۇيغۇن. شۇ پاكىزلىسۇن دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بۇيرۇغان. بۇ يەردە مەتھەرەتۇن دېگەن مۇتەھھىرەتۇن. بۇ مەتھەرەتۇن مەسدەر مىمى دەيدىغان بىر مەسدەر بار. يەنى نورمال مەسدەر، پېئىلدىن چىقىدىغان، مەسىلەن، نەسەرە يەنسۇرۇ نەسرەن دەپ. ۋە ئۇنىڭدىن باشقا شۇ مەسدەرنىڭكى مەنىسى بىلدۈرۈلگەن بېشىغا مىم كېلىدىغان بىر ئىسىملار بار. بۇنى مەسدەر مىمى دەيمىز، ئەمما ئۇنىڭكى مەنىسى نېمىدە بولىدۇ؟ ئەمدى مەسدەر مەنىسىگە ئوخشاش بولىدۇ. ئەمدى بۇ يەردە مەتھەرەتۇن دېگەن مۇتەھھىرەتۇن. مۇتەھھىرەتۇن دېگەن ئىسىم پائىلدە. يەنى مەسدەر يا ئىسىم پائىل يا ئىسىم مەپئۇل مەنىدە كېلىدۇ. مانا بۇنى ئوقۇدۇق. ئانداق بولغاندىن كېيىن ئۆزىنىڭ ئىسىم پائىل مەنىسى بولغان ۋاقتىمىزدا مانداق بولىدۇ، مانا تايىنىپ مانداق قىلسا ئەمەل قىلىدۇ دېگەن ئاشۇنداق قائىدە ئوقۇغان. ئانداق بولغاندىن كېيىن بۇ مەسدەرنىڭكى ئۆزى مەسدەر مىمى بولسۇن، مەسدەر بولغاندىن كېيىن بۇ ئىسىم پائىل مەنىسىدە. يەنى مىسۋاك نېمە قىلغۇچىدۇر؟ مانا بىر مىسۋاك قىلغۇچى ئادەمنىڭكى ئاغزىنى پاكىز قىلغۇچىدۇر. توغرا، پاكىز قىلغۇچىدۇر. ئەمدى رەب تائالانى نېمە قىلغۇچىدۇر؟ رازى قىلغۇچىدۇر. يەنى نېمە ئۇ؟ مەرزىيەتۇن. شۇمۇ مەرزىيۇن دېگەن گەپ، بۇ مەرزاتۇن دېگەن گەپنىڭكى ئۆزىمۇ. بۇمۇ مەسدەر مىمى، يەنى مۇرزىيۇن دېگەن گەپ ياكى ئىسىم مەپئۇل مەرزىيۇن، رەب تائالا ئۈچۈن رازى بولىدىغان ئىشتۇر. ئىسىم مەپئۇل مەنىسى دېسەكمۇ بولىدۇ. ياكى ئەرزا يۇرزىدىن چىققان مۇرزىيىن، مۇرزىيۇن دېگەن مەنىدە قىلىپ، رەب تائالانى رازى قىلىدىغان ئىشتۇر بۇ مىسۋاك قىلىشنىڭكى ئۆزى. ئاغزىنى يۇيۇپ، پاكىزلەپ، مىسۋاكنى ئىشلىتىش ئارقىلىق ياكى چوتكىنى مانا ئىشلىتىش ئارقىلىق مۇشۇنداق قىلىش، مۇشۇنداق ئىككى دانىچە نېمىسى بار؟ پايدىسى بار. ئانداق بولغاندىن كېيىن داۋاملىق ئاغزىڭنى نېمە قىلىڭلار؟ يۇيۇڭلار، پاكىزلەپ تۇرۇڭلار دەيدۇ. شۇنىڭ بىلەن بىللە، بۇ ئاغزىنى پاكىزلاشنىڭكى ئۆزىدە نېمىنى پاكىزلايمىز؟ چىشنى. مۇشۇ چىشىمىزنى پاكىزلايدىغان گەپ. چىشىدىكى ئاشۇ ئارىلىق كىرىپ قالغان يېمەك-ئىچمەكنى چىقىرىش. ئۇنىڭدىن باشقا، مانا چىشىمىزنىڭكى ئۆزى ساغىرىپ كەتكەن بولسا، مانا مىسۋاكنى ئىشلىتىۋەرسە، بۇ ئاقىرىتىدۇ، ئاقارتىدۇ. ئىمكان بار، بۇنى ئاقارتىپ پاكىزلەپ، شۇ پاكىز يۈرۈش كېرەك. مۇشۇ مۇسۇلمان، مۆمىندەك يۈرۈش كېرەك. قاراپ باقسا، مۆمىن، مۇسۇلمان دەيدۇ، ئەمما ئاغزى قاراپ باقسا، شۇنداق بىر ئاجايىپ بىر سەت كۆرۈنىدۇ. ھەم چىشىمۇچۇ سۇپسېرىق بولۇپ كەتكەن. بۇ سۇپسېرىق بولۇپ كەتتى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئادەم چىشىنى يۇماپتۇ دېگەن گەپ ئەمدى. چىشىنى يۇماپتۇ دېگەن گەپ. ئاغزىدىكى تازىلىققا دىققەت قىلماپتۇ دېگەن گەپ. بۇ مۆمىن مۇسۇلمان ئۈچۈن بۇ مۇۋاپىقچۇ ئەمەس. ھازىر ئىشنىڭكى ھەممىسى تەتۈرۈپ كەتتى. مۇسۇلمانلارغا قارىسا، تازىلىق بۇ جەھەتتە ناھايىتى تۆۋەن. بۇ نېمە ئۈچۈن؟ ئۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامىنىڭكى ھېكمەت، ئۇنىڭكى سىر، ئۇنىڭكى پەلسەپىسىنى بىلمىگەندىن كېيىن، شەكىل جەھەتتە قىلىپ قويۇپ، ئاغزىڭىزنى يۇدىڭىزمۇ، يۇدۇپ، مۇنداق قىلىپ قويۇپ، قولىڭىزنى يۇدۇڭ، مۇنداق قىلىپ قويۇپ، ئاغزى، يۈزىڭىزنى يۇدۇڭ، يۇدۇڭ. شۇ يۇغان ئادەم بىلەن يۇمىغان ئادەمنىڭ ھېچقانداق پەرقى يوق. يەنە يۇغاندىكى قارىسىمۇ يەنە شۇنداق داغ يۈز كۆزلىرىدە، يەنە قوللىرىدا ئاشتاق تۇرغان. بۇ تاھارەت ئېلىشتىكى ئاساسىي ھېكمەت نېمە؟ پاكىزلەش. ئۇ شەكىل ئەمەس. كاپىرلارغا قارىسا شۇ. كاپىرلارنىڭ قىلغان ئىشلىرى شۇنداق، ئاغزىلىرى، نېمىلىرى ئاشتاق. ئۇلار ئاشۇ تەرەپكە يېتىپ كەتتى، بىزچۇ چېكىنىپ كەتتۇق. كاپىرلار قىلغان ئىشنى بىز قىلىپ كەتتۇق. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أربع من سنن المرسلين: الحياء، ويروى الختان، والتعطر، والسواك، والنكاح. رواه الترمذي. ئەبۇ ئەييۇب رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ئەييۇب، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۆت نەرسە بار پەيغەمبەرلەرنىڭكى سۈننىتىنىڭكى قاتارىدىن. تۆت دانە شۇ نەرسە بار، دېدى. بىرسى ھايا قىلىش. ھايا قىلىشنىڭكى ئۆزى بۇ پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى، ئۇ يولى. پەيغەمبەرلەرنىڭكى سۈننىتى دەيدۇ ئەمدى. بۇ يەردە ھايا قىلىشنىڭكى ئۆزى ئىككى. بىرسى ئەسلى خىلقەتتە، ئەسلى يارىتىلىشتا، يەنى بەدەن قۇرۇلۇش جەھەتتە بىر ئاجىزلىق بار. بۇ ئاجىزلىق جەھەتتىن ئاشۇ يارىتىلىشتا بولغان بىر ھايا. يەنى ئۇنى قىلالماسلىق، ئۇنى جۈرئەت قىلالماسلىق. بۇ ئەمەس. بۇ نېمە، ئۇ ئادەمنىڭ تەبىئىتى ئۆزى چوڭ بولغاندىن تارتىپ ئاشۇنداق تارتىنىپ، ئاشۇنداق قىلماپتۇ. بۇ ئۇنىچۇ كۆرسىتىلمەيدۇ. ئەسلى ئۇ ياخشى. ئۇ ياخشى ئىش ئۇما. ئۇ ياخشىلىق ئاپىرىدۇ ئەسلى ھايانىڭكى ئۆزى. يەنە بىر ھايا بار. ئۇ ھايا قاۋۇ. يەنى ئاللا، ئاللا بۇ يەردە بىزنى كۆرۈپ تۇرىدۇ. كۆرۈپ تۇرغان بولغاندىكىن مەن پۈتۈن ئىشلىرىمنىڭ ھەممىسىنى شۇ ئاللادىن ھېيىقىپ، ئاللا كۆرۈپ قالامدىكى دەپ ئۇ ئىشنى، شۇ ھارام ئىشنى قىلماي، مەن بۇيرۇغان ئىشنىڭكى ئۆزىنى مېنى دىنىي ئىمان، دىنىي مۇشۇ چۈشەنچە جەھەتتە ئۇ ئادەم قىلغان بولسا، بۇ نېمە ئۇ؟ بۇ ھايا. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ساۋاب. مانا بۇ پەيغەمبەر سۈننىتى بۇ ئەمدى. ھازىرچۇ ھايا دېسە، ھايانىڭكى ئۆزىنى ئۇ قالاق شەكىلدىكى بولغان، ئاشۇنى دەيدىغان بولۇپ كەتتى، ھازىر دۇنيانى ئۆزگەرتىۋەتتى. قانچىكى بۇ ئادەم ھاياسىز بولۇپ، ئاشۇ تەخەي ئېشەكتەك ئاشۇ ئەتراپقا مېڭىپ يۈرۈپ، شۇنداق ھەر خىل شەكىلدە قىلسا، ئەڭ ياخشى بولۇپ كەتتى بۇ ئۈنلۈك، ۋاي بىرىنچى نومۇر دەپ داڭلاپ ئاشۇنداق بولۇپ كەتتى شەيتانلار. شەيتانلاشقان ئىنسانلار. بۇنىڭغا ئاندىن كېيىن ئۇ ئاياللار ۋە ئەرلەرمۇ چىقىۋاتىدۇ. بۇلار ئاندىن كېيىن مەن شۇنداق ئوخشايمەن دەپ ئاندىن كېيىن بۇنى كۈيلىشى بىلەن ئۇنىڭ ئەتراپىدىكى مۇشۇ تەشۋىقات ئورۇنلىرى ۋە ھەر خىل ئىنسانلار غەرەزلىك ھالەتتە ئاشۇنداق قىلىش ئارقىلىق مانا مۇشۇ ھالەتكە ئەكەلسە، بۇ ئۇنداق، مۇنداق جاسارەت قىلىپ كەتتى. مۇنداق نېمىكەن دەپ ئاشۇنداق ئاڭلاپ، ھازىر بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىڭغا ئاندىن كېيىن مۇسۇلمانلار، مۇسۇلمانلارنىڭ بالىسىمۇ دوراپ، ھايا دېگەن نېمە، قىلمايدىغان، بىلمەيدىغان بولۇپ كەتتى-دە ئەمدى. مۇشۇ بولۇپ كەتتى. بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ؟ مۇشۇ ئەھلى ئىلمى، ئوقۇغان، بىلگەن ئادەمنىڭكى ئۆزى ئەمر بىل مەرۇپ، نەھى ئەن مۇنكەردىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى شۇ دېمەكلىك، يەتكۈزمەكلىك، بالىلىرىنى كىچىك چاغنىڭ ئۆزى تەربىيەلىمەسلىكتىن چىقىپ چىققان. بالىنى چوڭ بولۇپ بولغاندىن كېيىن تەربىيەلىدىم، ۋا ئانى قىل، مانى قىل، گەپ ئاڭلىما دېگەن گەپ، ئۇ ئۆزىدە ئۇ ئىش. بالىنىڭكى گەپ ئاڭلايدىغان بىر دەۋرى بولىدۇ. ئۇ قاۋۇ. شۇ ئاتا-ئانىسىغا داۋاملىق يۆگىشىپ تۇرىدىغان، نېمىسى ماقۇل دەيدىغان، بۇ ياش 8، 10 ياش، 10 نەچچە ياش كىشىلىك ئارىلىقتا ئاتا-ئانىسى نېمىسى ماقۇل دەيدىغان بىر دەۋرى بار. شۇ چاغدا تەربىيەلەش كېرەك. ئۇ 10، 15 ياش كىرىپ بولغاندىن كېيىن، 14، 15 ياش بىر جەمئىيەتكە بىر ھەممىنى ئۇقۇپ بولغاندىن كېيىن، ئۇ ئىش قىلىپ كەتسە، ۋاي بالا، مانا تەربىيە قىلمىسا، ئۇ بولماي چىقەتتى دېگەن گەپ بۇ. شۇڭا تەربىيەنىڭكى ئۆزىنى ئاش كىچىك ۋاقىتتىن تارتىپ، تىل چىققاندىن تارتىپ، 7، 8 ياش، 10 ياشقىچە جەزمەن قىلىۋېلىش كېرەك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بالىلىرىڭلار 7 ياشقا كىرگەن ۋاقتىڭلارغا ناماز ئوقۇش بۇيرۇتۇڭلار، ئۆگىتىڭلار، يەنى تەربىيە شۇ يەردىن باشلىنىدۇ. مانا ئۇنىڭ ئالدى كەينىلىرىدە. ئۇنىڭدىن كېيىن 10 ياشقا كىرگەن ۋاقىتتا ئوقۇمىساڭ ئەدەپلەنگىن دېگەن ھەدىس بار. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ بالىنىڭكى تەربىيە ئۇ 14، 15، توغرا، ئۇنىڭدىن كېيىن قىلىمىز، باشتا قىلساق، شۇ چاغنىڭ ئۆزىدە مەلۇماتنى كىرگۈزىمىز بالىنى تەربىيە قىلىش ئارقىلىق. ئەمما 10 ياشتىن تۆۋەن بولۇشى كېرەك. ئەڭ مۇھىمى شۇ. ھەتتا ئاپىسى قورسىقىدا چاغدىمۇچۇ تەربىيە ئېلىپ بولىدۇ دەيدۇ ئەمدى ھازىرقى دەۋردە. چۈنكى ئۇ ئاپىسىنىڭ قورسىقىدا چاغدىنكى ئۆزىدە جانلىق ئۇ. ئۇ يەردە جىممىدە تۇرغان بىلەن ئۇ ئاپىسىنىڭكى نېمە قىلغانلىقىنى ئۇ يەردە قۇلىقىدا ئاڭلاپ، ئۇ يەردە قانداق ھەرىكەت قىلىپ تەسىر قىلىدۇ. ئۇنىڭ خۇيىنى ئالىدۇ ئەمدى ئۇ. ئۇ ئىشنى قىلماي ئارقىدىن ئاندىن كېيىن بالامنى ئاياغا قىلىمەن، ماياغا قىلىمەن دەپ بۇنداق قىلساق ئۇ ئوبدان بولمايدۇ. يەنى سەۋەبىنى قىلىش كېرەك ئەمدى. وعن عائشة رضي الله تعالى عنها قالت: كان النبي صلى الله عليه وسلم لا يرقد من ليل ولا نهار فيستيقظ إلا يتسوك قبل أن يتوضأ. رواه أحمد وأبو داود. ۋە ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇخلىمايتتى كېچە ۋە كۈندۈزدە، ئاندىن كېيىن ئويغىنىتتى. مانا مۇشۇنداق ئىشنى قىلمايتتى. مەگەرلا بولۇپ قالسا، مانا مىسۋاك قىلتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭكى ئالدىدىكى تەرەت ئاغاي. تەرەت ئېلىشنىڭكى ئالدىدا مىسۋاك قىلدى دەيدۇ. يەنى يۇقىرىدىكى تەھەججۇدقا قوپقان ۋاقىت مىسۋاك قىلدى دېگەن بىلەن ئوخشاش. يەنى تارىتنىڭ ئىچىدىكى مىسۋاك قىلىش بىر گەپ. تارىتنىڭ سىرتىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ مۇشۇنداقچۇ ئىشنىچۇ قىلدى. دېدى، دەيدۇ ئەمدى. پەيغەمبەر مۇشۇنداق قىلدى، كېچىمۇ كۈندۈز دەيدۇ يەنى. وعنها قالت: كان النبي صلى الله عليه وسلم يستاك فيعطيني السواك لأغسله فأبدأ به فأستاك ثم أغسله وأدفعه إليه. رواه أبو داود. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىسۋاك قىلاتتى. ئىستاكە يەستاكۇ ئىستەپئەلە يەستەپئەلۇ بابىدا كەلگەندىن كېيىن، بۇ، ئاغزى ساكە دەپ كەلسە پەم بىلەن كېلىدۇ. ئىستاكە دەپ كەلگەن ۋاقتىمىزدا، مانا، ئاغزىنى ئالمايدۇ، يەنى ئىستاكە دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، يەنى ئاغزىنى مىسۋاك قىلدى دېگەن گەپ. مانا مىسۋاك قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ماڭا بەردى نېمىنى؟ مىسۋاكنى. مىسۋاك قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ مىسۋاكنىڭكى ئۆزىنى ئائىشەمگە بېرىدىكەن-دە. نېمىشقا؟ لأغسله. تاكى مەن ئۇنىچۇ يۇغايمەن. يۇيۇشۇم ئۈچۈن ئاندىن كېيىن مىسۋاكنىچۇ بەردى دەيدۇ. يەنى دېمەك، مىسۋاك قىلىش بىر گەپ. مىسۋاك قىلىپ بولغاندىن كېيىن شاققىدە تاشلاپ قويماي، ئۇنىڭدىن كېيىن يەنە ئاش مىسۋاكنى يۇيىدىغان گەپ. بۇ بىر سۈننەت. مانداق تازىلىققا دىققەت قىلىدۇ ئەمدى. ئەييۇبۇل ئەنسارىينىڭ ھەدىسى. ئۇنىڭدىن كېيىن مەن باشلايمەن، شۇ مىسۋاك بىلەن نېمە قىلىمەن؟ ئۆزەم باشلاپ، ئاندىن كېيىن مەن ئۆزەمچە مىسۋاك قىلىۋالىمەن دەيدۇ. مىسۋاكنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرگەندىن كېيىن، مانا يۇۋەتتىڭ دەپ بەرگەندىن كېيىن، مەن ئۆزەمدىن باشلاپ، ئۆزەم مىسۋاك قىلىۋالىمەن دەيدۇ، ئاغزىمغا سېلىپ. مەن قىلىۋالىمەن يۇيۇشتىن بۇرۇن. ئۇنىڭدىن كېيىن يۇيىمەن، يۇيۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بېرىتتىم دېدى، دەيدۇ. بۇنداق قىلىشتا، چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاغزىغا تەگكەن مىسۋاك بولغاندىن كېيىن، بۇنىڭ تەبەررۇكەن. شۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش نېمىسى. ھەدىس قېلىپ قالدىمۇ؟ ھەدىس قېلىپ قالدىمۇ؟ ياكى ئەبۇ ئەييۇبۇل ئەنسارىنىڭ ھەدىسى؟ بىرسى ھايا قىلىش. مانا بۇ تۆت سۈننەتنىڭكى بىرسى ھايا قىلىش دېدۇق. يەنە بىرسى ئاندىكى تەئەتتۇر. ئەتىر ئىشلىتىش. پۇراق. داۋاملىق ئۇ ئادەمنىڭكى ئەتراپى، يەنى ۋۇجۇدىدا پۇراق چىقىش. بۇ ئەرلەرگە نىسبەتەنچۇ بۇ ياخشى ئىش. يەنى ئاياللار ئۇ ئەتىر ئىشلەتمەيدۇ، ئەنە. بۇ پەيغەمبەرلەرنىڭ نېمىسى ئۇ؟ سۈننىتى. مانا ئۈچىنچىسى مىسۋاك قىلىش. ئۈچىنچى مىسۋاك قىلىش. ئۈچىنچى مىسۋاك قىلىشكە بۇمۇ پەيغەمبەرلەرنىڭكى ئاش ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كەلگۈچە بولغان ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭ قىلىدىغان ئىشى بۇ. تۆتىنچىسى نىكاھ قىلىش. بۇ نىكاھ، بۇ پەيغەمبەرلەرنىڭ نېمىسى ئۇ؟ سۈننىتى. دېدى، دەيدۇ ئەبۇ ئەييۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىدە. ئەمدى بۇ يەردە تەئەتتۇر، ئەتىر ئىشلىتىش، يەنى ئوبدان پۇرايدىغان نەرسىنىچۇ ئىشلىتىش. بۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئەتىرنىڭكى ئۆزى، مەسىلەن، مۇشۇ ھاراقنىڭكى ئىسپىرت نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق نېمە قىلىدىغان بىر نېمە بار، ئۇنىڭدىن ساقلىنىش كېرەك، ئۇنى ئىشلىتىشكە بولمايدۇ. ئەمدى مىسۋاك ئۇ نىكاھ مەسىلىسى پەيغەمبەرلەرنىڭ نېمىسى؟ سۈننىتى. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ ئادەم كېلىپ، بىر ئادەم مەن ئۆمۈر بويى خوتۇن ئالمايمەن، مۇشۇنداق ئۆتىمەن دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مەندىن ئەمەس دېدى. شۇنداققۇ ئەمدى مەندىن ئەمەس. يەنى مەن پەيغەمبەرتىم، پەيغەمبەرنىڭ سۈننىتىنى ئىشنى قىلمىغان بولىدۇ بۇ ئادەم دېدى. شۇڭا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەر ئايال مۇشۇ بالاغەت يەتكەندىن كېيىن شۇ ئۆزىدە ئۆزىنىڭكى ئىمكانىيىتى بولسا، دەرھال نىكاھ قىلىپ، شۇ ئەر ئايال بىرگە ئۆتۈش كېرەك. نىكاھسىز ئۆتۈشكە بولمايدۇ. چۈنكى نىكاھسىز ئۆتۈشنىڭكى ئۆزى ئەسلى يارىتىشقا ئىبارەت بولغان بۇ خىلقەتكە نېمە ئۇ زىت. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا تائالا ئىنساننى يارىتىشتا، مانا مۇشۇ يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ پلانېتقا ئىگە قىلسۇن، شۇ يەر شارىدا بۇ ئادەملەر ئىشلەش ئارقىلىق بۇنى ئاۋاتلاشتۇرسۇن، ھاياتنى داۋاملاشتۇرسۇن دەپ بەرگەن بىر نېمە ئۇ پىلان. بۇنىڭ ئۈچۈن ھاياتنى شۇ ئاللا تائالا قىيامەت كۈنىگىچە داۋاملاشتۇرۇش ئۈچۈن بۇ ئىنساننىڭ نەسلى قېلىشى كېرەك. نەسىل قېلىش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ نىكاھ قىلىش كېرەك ئەر-ئايال. بۇ نىكاھ قىلماي بۇنداق قىلىشنىڭكى ئۆزى ئەسلى خىلقەتكە زىت. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئادەمنىڭكى، مانا، تەرەت قىستاپ كەتكەن ۋاقتى ئۆزىدە تەرەتنى چىقارمىساق قانداق بولىمىز؟ ئادەمنىڭ تەبىئىتى بۇزۇلۇپ كېتىدۇ. جىسمى بۇزۇلۇپ، كېسەل بولۇپ قالىدۇ. داۋاملىق سىقىۋەرسە يا بوغۇپ قويۇپ قىلسا، بىر ئىككى-ئۈچ قاتار بولدى، ئۇ ئادەم بەدىنى ئىششىپ، ئۇ كېرەكتىن چىقىدۇ. شۇنىڭدەك ئىنسان، ئەر-ئايال مەلۇم مۇددەتكە ياش كىرگەندىن كېيىن جەزمەن شۇ ئەر-ئايالدىنمۇ چىقىدىغان بىر نەرسە بار. مەنى. ئۇ نەرسە چىقىپ تۇرمىسا بولمايدۇ. ئۇنى مەن توي قىلمىدىم دەپ ئۇنى سىقىپ ئۇنداق قىلغان بولسا، بۇ نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى تەبىئىتى ۋە ئەخلاق ۋە روھىيىتىگە تەسىر قىلىدۇ. تەسىر قىلىپ، مانا بۇ تەبىئەتنىڭ نېمىسى بولغان بولدى؟ ئاللانىڭ يارىتىشىنىڭكى ئەسلى تەبىئىتىگە نېمىگە زىت بولغان بولدى. بۇ نېمە ئەمەس، توغرا ئەمەس. ھەم ئۇنىڭ ئۈستىگە نىكاھ قىلمىغان بولسا قانداق بولىدۇ؟ نىكاھسىز ئۆتسە. بۇ ئىنساندا بۇ نەرسە بار. قانداقكى قورساق ئىچ يېگەن يېمەك يېمىسە بولمىغاندەك، ئىنساندىكى ئۆزىدە مەيلى ئەر ئاياللار بولسۇن، بۇنىڭدا بىر شەھۋەت بار. شۇ شەھۋەتنىڭ يولى بىلەن ئۇنى ئادا قىلىش كېرەك. ئەگەر ئۇنى قىلمىسا، بۇ ئىچىدە شەيتان مۇشۇ قاندەك مىنىپ تۇرغاندىن كېيىن، مانا بۇ يەرنى تۇتۇش ئارقىلىق ئاندىن كېيىن ئەر-ئايال نىكاھ قىلمىغانلارنى ئاشۇ تۇتۇپ قىزىقتۇرۇپ، ئۇنىڭدا ھازىر بولۇپمۇ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە ھەر خىل خاتا، گۇناھ ئىشقا نېمە بولىدۇ؟ باشلايدۇ. بۇ بۇزۇقچىلىق بۇ يەردە چىقىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن نىكاھسىز ئۆتىمەن، نىكاھ قىلمايمەن، مۇشۇنداق ئۆتۈپ كېتىمەن دېيىش ئىسلام دىنىمىزدىكى روھىغا زىت. ئىمكانلا بولسا، ئۆلىمالىرىمىز بەزى ۋاقىتتىكى بەزى كىشىلەرگە نىسبەتەن نىكاھ قىلىش نېمە ئۇ؟ نېمە دەيدۇ؟ ئۇنى ۋاجىپ دەيدۇ. پەرز دېگەنلا بار. يەنى سۈننەت دېگەنلا بار، ۋاجىپ دېگەنلا بار، ئۇنى قىلمىسا بولمايدۇ دېگەنلا بار. مانا بۇ ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدۇق، رىۋايەتنى دەپ بولدۇق بۇنى. قېلىپ كەتكەن. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى. يەنى بۇ ھەدىسنىڭكى نېمىسىمۇ ھەم دەپ بولۇپتۇ. ئاۋۇ ھەدىسنىڭكى دېيىلمەپتىكەن. عن ابن عمر رضي الله تعالى عنهما أن النبي صلى الله عليه وسلم أراني في المنام أتسوك بسواك، جاءني رجلان أحدهما أكبر من الآخر فناولت السواك الأصغر منهما فقيل لي كبر فدفعته إلى الأكبر منهما. متفق عليه. ئۈچىنچى پەسىل. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. كۆرۈپ چۈشۈمدە. قانداق كۆرىمەن؟ يەنى ئۇيقۇدا، يەنى چۈشۈمدە، ئۇيقۇدا مەن ئۆزۈم بىر چۈش كۆرۈپتىمەن. قانداق قىلىپ؟ مىسۋاك قىلىۋېتىپتىم مەن بىر نېمە بىلەن؟ مىسۋاك بىلەن. يەنى مىسۋاك ياغىچى بىلەن ئاغزىمغا سېپ مۇشۇنداق مىسۋاكچۇ قىلىۋېتىپتىمەن. قىلغاندىن كېيىن ماڭا ئىككى ئادەمچۇ كېپتۇ. بىرسى چوڭكەن يەنە بىرسىدىن. بىرسى چوڭ، بىرسى كىچىك. مۇشۇ ئىككى ئادەم مىسۋاك قىلىپ بولغاندىن كېيىن، شۇ مىسۋاك قىلغىنىم ھالەتتە ئاشتاقچۇ كېپتۇ. كەلگەندىن كېيىن قىلىپ بولغاندىن كېيىن پەس بەردىم مەن، سۇنۇپ بەردىم مەن. شۇ ئىككىسىدىن بەردىم. پەس دېيىلدى. ئاندىن كېيىن ماڭا دېيىلدى. چوڭدىن باشلا. دېگەندىن كېيىن دېدىم مەن بۇ مىسۋاكنى بۇ ئادەمدىن بولغان چوڭ دېدى، دەيدۇ ئەمدى. ۋەسەللەم، ئىككى ئادەم كەلگەندىكىن ئەسلى ئىككى ئادەمنىڭ بىرسى، ئەسلى ئادەت بويىچە، ئەخلاق بويىچە چوڭ باشلاش كېرەك. باشلاش كېرەك. نېمە ئەخلاق؟ ھەر قانداق ئوبدان ياخشى ئىش. مەسىلەن، بىر يەرگە مېڭىش، كېلىش، تۇرۇش، ھاكازا ئىشتا چوڭ باشتىچۇ بولۇش كېرەك. چوڭغا قىلىمىز. يېمەك، ھەر نەرسە بىزنىڭ ئەخلاقىمىز شۇ ئەنە. كىچىك ئىككى بۇ ئەخلاق. مۇنداق قىپتۇ. چۈنكى كىچىك بالىنىڭكى ئۆزى ئوڭ تەرىپى شۇ بولۇشى مۇمكىن. لېكىن بۇ كىچىك بالا سەل بولغاندىن كېيىن يېقىن شۇ سەل يىراق بولۇشى مۇمكىن. شۇ بەرمەي بولۇشى مۇمكىن. شۇندىن باشلا دەپ بۇنى كەلتۈرۈشنىڭ ئۆزىدە بىر دانە مىسۋاكنى شۇ بولىدۇ. ئەگەر ئۇ مىسۋاك شۇ ئۇ يەردە بولمايتتى. كېرەك. كېرەك. شۇ بىر بۇ پاكىز. مىسۋاك قىلىپ ئادەم ئۇچاق. مانا مۇشۇنداق قىلىش. عليه السلام إلا أن أخفي مقدما. رواه أحمد. رەزىياللاھۇ رىۋايەت قىلىندى. قەتتۇ دېگەن يەنى چۈنكى ھېلى كېيىن مەن دەيدۇ. ئۇنىڭ ئاغزى چوڭدىن ناماز. ئادەم بۇ ئۆزى.